سلام سلام دوستای نازنین، امیدوارم که خوب و خوش سر حال باشین در هر جایی که هستین. همگی را خوش آمدید میگیم در نو ویدیو خو که امروز نو ویدیو از ما چیکن داخلی داش جور کدم همراه کچالو یا پتیتو. خیلی واقعا خوشمزه و خوش‌طعم دیگه، جایشم خالی. خیلی خوب شمده بود، گفتم میرم همراه شما شیر کنم. امیدوارم که خوش باید. تا آخر ویدیو را مرا بیننده باشین و از این ویدیو لذت ببرین. دوستان نازنین، دیگه واقعا همی رقم که ما اختک کدم جور کدم، همی کچالو هم جور کدم همراه شی، دیگه خیلی خیلی خوشمزه آمده بود. دیگه خوب به مو اخته شی یا موادهایی که داخل چیکن، اخته چیکن میندازی، مارینیت منی مثلا، خیلی متر دیگه همراه همه چیز آماده کدم، خیلی خوشمزه بود و خوش رنگ هم آمده بود، دیگه جایشم خالی. خب عزیزان، اینجی موریم ده سر موادهایی که برای از این چیکن اخته لازمه، دیگه ایرم همراه شما گفتم شیر کنم. در قدم اول امی چیکن را ما خوب، امی مرغ را، گوشت مرغ که یک دانه مرغ سلمد استه، تمیز ششته بودم، خوب پاک سوتره داخل شی، برون شی، بعد دیگه یک 20 دقیقه ماندم که آو شی بوره. در سر ازو ما همراه همزی تیشو یا کاغذ آشپزخانه همراه ازو آو شی ایفت کدم که خوب آو شی خشک شنه که موادها را در داخل خو بکشه. دیگه اینال مینگرنین که ما امیره متر همراه ازی کاغذ آشپزخانه دیگه متا خوب خشک کنی که موادهایی که اخته منی در داخل خوب بکشه که خوشمزه میه. دیگه هم کاسه شی که داخل شی آو داشت، اورم بدل کدم، در داخل دیگه ظرف اشتم. دیگه اینالی در اینجا موادهای لازم شی همراه شما شیر کنم که چی چیز همراه ازی ما اخته کدم لازمه اینجا. دیگه یک قاشق ریزه نمک، نمک دیگه طبق ضرورت باید باشه که هر قدر آدم ضرورت داشت. دیگه یک قاشق ریزه مرچ سیاه، یک قاشق ریزه هم زردچوبه، یک قاشق ریزه هم پودر جینجر یا بعضیا جینجر موگه، بعضیا ادرک موگه، زنجفیل موگه. دیگه این بود چیکن مساله که از چیکن که ما شیر کدم، چیکن تیکا مساله. دیگه ایش هم برای چیکن اخته. دیگه ایش چیکن تندوریه. دیگه یک 3 قاشق از سویا سس که خوب چیکن را خوشمزه نه، از یک 3 قاشق سر اضافه کدم. دیگه خیلی خوشمزه مونه امی مواد که ما اخته کدم چیکن را، چیکن واقعا خوشمزه بود. دیگه یک 3 قاشق از این اضافه کدم. اینالی یک قاشق کلان که بگی، یک 2 قاشق ریزه از این چی میندازیم، سیسمی اویل موگه. دیگه خیلی خوشمزه نه یم چیکن را، گوشت مرغ را. دیگه اگر بگی 2 قاشق ریزه موشه، 1 قاشق کچه موشه. دیگه یعنی چیلی سسه، چیلی سس هم خیلی متر خوشمزه مونه. دیگه 1 قاشق کلان بود یا خیلی کمی دیگه را ما سر ازی اضافه کدم. دیگه یک چهار پنج دانه سیر ریزه یا گارلیک، یک دانه لیمو، آو لیمو سر ازی بکشم. دیگه اینال امی سیرا را ما سر ازی میتر خورد منم. دیگه امو چهار پنج دانه سیر را خورد کدم، اینال امی آوی لیمو را سر ازی می‌کشم. دیگه می یک دانه آب لیمو رم که کشیدم، یک 3 قاشق شد، ایرم سر ازی اضافه نم. دیگه یک 3 قاشق روغن زیتون. روغنش فرق ننه، روغن زیتون باشه یا از ویجیتیبل اویل باشه، دیگه روغن مسکه باشه، لا بهتر، خوبتر میه. دیگه ما امزی روغن زیتون اضافه کردم سر ازی. دیگه می مواد را میتر ناله خوب میتر مخلوط کده، گوشت مرغ را یا چیکن را سر ازی اضافه مونیم. دیگه ناله میره سر ازی اضافه کده خوب میتر شور بدیم، میتر مالش کنیم، ماساج بدیم که تا مواد ده برو درون ازی مرغ خوب مارینیت شنه، خوب مخلوط شنه، خوب اخته شنه. یعنی تو واقعا خیلی خوب ماساج باید بدی، خوب ماساج بدی که مواد در داخل گوشت مرغ برسه. خب عزیزا، اینالی ما یک ظرف دیگه گرفتم، به خاطر که ظرف ریزه بود، در یک ظرف دیگه ایره ایشتم برای یک 3-4 ساعت که امی مرغ خوب اخته شنه، خوب مارینیت شنه. یعنی موادم که در من در برو درون شی داخل شی اضافه کردم. دیگه سر ازی ره میتر محکم کده میلیم تا یک 3-4 ساعت که خوب اخته شنه. دیگه بعد از 3 ساعت ما آمدم این طرف که دیگه کچالو که گفتم میرم همراه ازی جور کنم. دیگه چند دانه کچالو را پوست کدوم، میره میتر داخل ازی ره کم کم بور کده. من که ما می داخل ازی که کچالو را یا پتیتو را میتر بور منم. دیگه امی داخل ازی ره که بور منم، میرم ده دور نمیندزم. ایرم باز امیتر میده رنده نم، از دوباره پس ده داخل ازی کچالو جور منم، همراه دیگه مواد اخته منم. خب عزیزای دل، تشکری منم از تک تک شما عزیزا که بیننده کانال از ماین و کانال از مرا سیل مونین، کامنت های زیبا میدین، کامنت های با انرژی میدین. یک جهان تشکر از تک تک شما عزیزا که با دستای نازنین خو کامنت های زیبا نوشتنین، همراه برای از مرا مونین. دیگه یک جهان تشکر از لطف و مهربانی شما عزیزا که مرا حمایت مونین. دیگه اینالی مینگرین که ما میره داخل ازی کچالو رو میتره، همه را میتره چی کدوم، خالی کدوم، خالی منو. دیگه اینالی مو داخل کچالو که ما پر کدوم، دیگه دوباره داخل ازی بلندر میندزم، میره میتر خوب نرم منم، بلندر منم که خوب میتر میده شنه. دیگه امو رقم بیخین ازی کچالو را نرم منم. دیگه یه طرف یک 3 قاشق روغن گرفتم، یک سه دانه ریزه ریزه سیر بود، ایرم رنده کدوم، به داخل ازی اضافه کدوم. یک 2 دقیقه، 2 دقیقه هم نه که خیلی کم، میره میته شور میدی خوب زرد نشنه. دیگه بعد امی کچالو که ما رنده کدوم، دیگه امی ره سر ازی اضافه نی، یک 4 دقیقه ایره امی طور همراه ازی جوش میدی تا آب امزی کچالو خوب خشک شنه. دیگه وقتی که آب شی خشک شد، دیگه یک سه دانه نیش پیاز یا پیاز spring onion بگیم خورد کدوم. دیگه یک کمی olives، black olives ده، ایرم اموتر خورد خورد کده همراه از این مواد ما مخلوط منو. دیگه یک 400 گرم cheese، یعنی پنیر، مو پنیر موگه، در انگلیسی cheese موگه. دیگه دیدین که ما امو پیاز را که سه دانه نیش پیاز بود، دیگه یک 400 گرم cheese، امو olives را که ما خورد خورد کدوم، ایره همه را داخل ازی کچالو که ما آماده کدوم ایره اضافه نم، باز خوب مخلوط منم. دیگه خوب اموتو مخلوط شنه، قدی همه ازی مواد امیتر با هم. یعنی کچالو رو دیدین که امیتر که سرخ کدوم، اینالی خوب او که مخلوط شد، دوباره پس او ده داخل امزی کچالو که مخش خالی کدوم پس اضافه منم. دیگه واقعا امی رقم جور کردم، خیلی خوشمزه بود، بچه ها خیلی خوش داشت، بچه ها خیلی خوب خوردک دیگه، نوش جان شی. امیدوارم اگر امتحان نکدین، امتحان کن، برای شمو پیشنهاد منم. دیگه خیلی خوشمزه میه، واقعا خوشمزه میه. دیگه آدم اگر در غذای خو مثلا، دیگه که همیشه غذاهای خو یک رقم اگه جور کنه پیش چشمی بچه ها بد میشه، باید چیزای مختلف آدم آماده کنه که یک کمی غذای آدم امیتو بدل شنه یا change شنه. دیگه اینالی مو کچالو را همه را امو رقم آماده کدوم، جور کدوم که مو مواد را جور کردم، داخل از اینا انداختم. دیگه اینالی گوشت مرغ را ده او طرف شیشته ده داخل داش میلون. دیگه 1 ساعت و 20 دقیقه ده درجه 200. البته چی داش را یک 10 دقیقه پیش ما روشن کدوم. دیگه امو chicken رو که او طرف ایشتم، اینالی باز یک کم کم cheese یا پنیر سر امزی کچالو امیتر اضافه کده میلون که خوب امیتر زرد میشه یا خوشمزه میه. دیگه اینالی ما ایر داخل داش ایشتم. بعد از 1 ساعت و 20 دقیقه ما ایر از بر کدوم ده بله 200 درجه. دیگه واقعا اموتر خوب یک گلی هر دو طرف شی اموتر پخته شده. دیگه مینگرین که امی کچالو هم اموتر خوب زرد شده، پخته شده کچالو. دیگه خب عزیزا، اینی بود امروز نه ویدیو از ما. تا ویدیو دیگر شما را به الله پاک میسپارم. خدا یار و نگهدار شیم.